أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعلنا من المتمسكين وبولاية أمير المؤمنين. وَسَلَامُ وَسَلَامُ عَلَى سَيِّدِ الْأَنْبِيَاءِ وَالْمُرْسَلِينَ أَبِي الْقَاسِمِ مُحَمَّدٍ وَعَلَى آلِهِ الَّذِينَ أَذْهَبَ اللَّهُ عَنْهُمُ الرِّجْسَ وَطَهَّرَهُمْ تَطْهِيرًا. ولعنة الله على أعدائهم أجمعين وملعونين. أما بعد، فقد قال النبي الأعظم صلى الله عليه وآله وسلم: ولما أرج إلى السماء رأيت إلى يمين العرش مكتوبا إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. خدائے رحیم و کریم، صدقہ محمد و آل محمد دی عظمت دا ہر شریف دی حاضری قبول فرمائے، آمین. تواڈے واسطے دعا منگ رہے ہیں تے سارے اپنے واسطے آمین. اللہ بانیان دا اہتمام شرف قبولیت عطا فرمائے، بزرگان دے اللہ درجات بلند فرمائے. جتنے بھی حاجت مند اس مجلس وچ آئے ہو، مالک تہاڈی حاجت روائی فرمائے. اللہ سارے وطن عزیز تے رحم و کرم فرمائے. اللہ امام العصر دے گستاخ نو نست و نابود فرمائے. اللہ سارے بار میں امام دی ظہور وچ تعجیل فرمائے. امام دے قدمت کلمہ شہادت نصیب فرمائے. ایک صلوات ایسی پڑھ دیو جو آمین قبول ہو جاوے. اللہ قابل عزت و احترام محبان اہل بیت، ایک حدیث پڑھی ہے اس پہ عمر دی، جڑا اللہ دی وحی تو بغیر گفتگو نہیں کرتا. سرکار دو عالم ارشاد فرما رہے ہیں: ولما ارج الى السماء، اللہ نے معراج دی شب میں محمد نو عرش تے بلند کیتا. میں بولن دے آدی کو نے سر ہلائی رکھیا. سرکار صحابہ کرام متوجہ ہوئے، سرکار عرش تے بلند ہوئے ہو، عرش تے کیا ویکھیں؟ سپیکر ٹھیک نہیں پیا، چلو برحال ٹھیک. اچھا چلو، خدا رحم کرے، تھوڑے تک آواز تو پہنچ رہی ہے نا. سپیکر اگر مدد چھوڑ جائے تو مومنین تے مدد کر سن. ایک سلوات پڑھ کے دسو کہ مدد کیویں آندی. بڑی قیمتی مجلس اج دے موضوع دے مطابق جناب نو سناون دی کوشش کر رہے ہیں. سرکار دو عالم فرمایا: ولما ارج الى السماء، میں محمد نو رحمان نے عرش تے بلند کیتا، اور جدوں میں نبی عرش تے پہنچیا، رہے تو الى یمین العرش مکتوبن، عرش دے سجے کنارے دے اتے ایک لکھی ہوئی تحریر میں محمد اپنی اکھاں نال ویکھی. سبحان اللہ، تھوڑی جی محبت فرما دو. یہ کتنی سچی حدیث ہے. تسی علماء کولو حدیثاں سنتے رہندے ہو، کتاباں پڑھتے رہندے ہو، سکول دیاں کتاباں بھی حدیثاں لکھی ہوئی ہوں. سمیتو ان فلاں، سمیتو ان فلاں، میں اس کولو سنیا. اُد کول جاؤ تو وہ آدھا جی میں اس کولو سنیا، وہ آدھا جی میں اس کولو سنیا،
گل 15 بندیاں تو بعد نبی پاک تک پہنچدی ہے ہو سکدا ہے وچ راوی کوئی جھوٹا بھی ہوے خدا دی قسم اتنی سچی روایت ہے جو عرش تے ویکھن والے مصطفی ہے محمد رب سارا لب سبحان اللہ نہیں نہیں ایک مہربانی اللہ تعالی بھلا اور صدا جیو بس ٹھیک ہے بھائی ران دے میں اپنے کر چھڑ دے یا علی سن تو تشریف رکھ ہن تو میرا خیال ہے قد بھی چھوٹا ہے پتہ نہیں اگے نظر بھی آ رہا ہے ہن تے سارے دی زیارت ہو ہی رہی امام حسین علیہ السلام دی عزت اللہ نے عرش تے لکھی اور میں نے مان نال دسو عرش تے کوئی شیعہ مولوی جا سکتا ہے یا اہل سنت مولوی کوئی ذاکر صاحب نعت خان عرش تے وہی لکھ سکدا ہے جڑا عرش دا مالک مہربانی چاچا زندگی ہو عرش تے اوتے لکھی ہویا کہ خدا دی قسم ہے تسی تھوڑی توجہ کیتی ہے رسول اللہ دی مسجد صحابہ این توجہ کیتی اور ایک بندہ بول پیا ہو سکے بیان لی یا رسول اللہ آقا بیان فرماؤ اسی تے انتظار کر رہے ہیں بھی عرش تے کے لکھے ہویا ہے سرکار فرمایا سنو اتے لکھے ہویا ان الحسین مصباح الہدا والسفینہ النجاۃ اگر جہان کوئی ہدایت کا چراغ ہے تو بھی حسین کوئی کشتی ہے نجات ہے تو بھی حسین سبحان اللہ سارے شامل ہو ودی بھی نارا یا سلامت بہت مہربان اللہ کی قسم اتنا مجمع شیعہ سنی آؤ جی واہ سن سو بھائی شان حسین ابن علی مادی جیا زمانہ ہے بھائی جان روپیے چنگے ہون تے او بندہ تے میرے تے اللہ تے بڑا فضل ہے باویں او رشوت دے ہون باویں او سود نال ملک دی کھنڑی لائی وداو یعنی کو پیسے نو اللہ دی رحمت سمجھ رہے ہیں کسے کول بھویں چنگی ہے تے او آدا جی میتھے اللہ تے بڑا فضل ہے کسے دے دو بچے باہر ٹر ونجن تے او آدا میتھے اللہ دی بڑی رحمت ہے مینو مجلس دی قسم ہے 18 جیٹھ ہے پاکاں دی کسے حدیث وچ وکھاؤ کہ دولت اللہ دا فضل ہے میں تینوں ہزاراں وکھائیاں میرا 6واں امام فرمیندا ہے اذا اراد اللہ بعبد خیرا قذف فی قلبه حب الحسین اللہ جس سے فضل کرے روپیے نہیں او دے دل وچ محبت ہے حسین ہمت کرے اچھا بڑی گل ہے مہربانی نوکرا تابے دار ہاں کل اللہ پور وعدہ پورا کر سو جڑا کیتا ہے اوتھے اچھا میں پڑھ دینا او بھائی بندے پیسے نو اللہ دا فضل سمجھ دے میں نو مجلس دی قسم ہے 6ویں مولا کول بندہ آ گیا اس آ کے مولا دعا کرو میں جنت لگا ونجا مولا فرمایا تیری دعا ہی غلط ہے تسی نہ گھبراؤ اس اگر مولا ہر کوئی نماز روزے زکات حجا جنت کان کریں دے تو تسی فرما رہے ہو جو دعا ہی ٹھیک نہیں مولا فرمائے این دعا کروا جو اللہ تنو جنت جو باہر نہ کٹے اس اگر مولا ویسند باہر نکلنا لی گل تو پیچھے ہو سی فرمایا حل فی قلب کا ولایت علی کے بنے یا دل وچ علی دی بنا ہے فرمایا ایہا جنت ہے
چراغ جلیں گے تو روشنی ہوگی لیکن ہن دروئی نے ربائی کوئی نہ پڑھیا ٹائم بڑا تھوڑا ہے تے اج کا ربائیاں تے پرچے ہی بڑے ہوندے پے او تے وی ذکر تے بھی ہو جاندا ہے تے بانی تے بھی تے پڑھن والے اس واسطے تھوڑی جی توجہ فرماؤ مجلس پاک در غور فرماؤ بچے گن دعا ہو گئی بڑی سونی پڑھی اس ربائی ایں وچ کوئی شک نہیں خدا دی قسم ہے ساڈی نسلاں دی پہچان ولایت ہے ساڈے نسب دی طہارت ولایت علی ہے کوئی نہیں میرے نبی فرمائے یا علی انت مثل القرآن یا علی تو جہان جنے جویں قرآن ہے سرکار جکھڑ دا مجمع دور دور تو چیچا وطنی تو میرے دوست بھائی آئے بیٹھے میں کیویں سمجھاواں قرآن نال علی دی مثال کیویں دتی نے سرکار فرمائے سورہ واقعہ کھول 27 پارہ کھول قرآن دا لا یمسوہ الا المطہرون قرآن دا میں ایڈا پاک ہاں من حد لامن مستی بندے دا پاک ہونا ضروری ہے یا علی انت مثل القرآن جنہیں نجس قرآن نو مس نہیں کر سکدا انہیں غلط جمع نالا تیری ملا نہیں کر سکدا سلام ہے سلام ہے بھائی جنہیں محبت فرما رہے اللہ تم آباد رہے آباد رہے خدا سلامت رہے مہربانی جی مہربانی جی کوئی شک نہیں منہ اندر رکھاں تے آواز کر اچھا چلو کاش میری اتنی آواز ہوندی جو میں باہر پہنچا لینا تے بہرحال تسی توجہ فرماؤ تو جتھوں تک میں کوشش کردا پہنچ جائے اے صلوات پڑھو نا بابا سے بلند حسین چراغ ہدایت امام حسین علیہ السلام کشتی نجات اور اعلیٰ تقی بہجت رحمت اللہ علیہ دا بڑا معروف جملہ ہے کہ اس مجلس نو بھی کربلا سمجھو جب تو گھروں نکلو نا مجلس واسطے پھر راہ جو کوئی پچھے پہ کدے جا رہے ہیں اس نو ان آنکھی میں مجلس جا رہے ہیں اس نو آنکھی میں کربلا جا رہے ہیں میں جوانا واسطے ایک میسج بھی کنوے کرنا چاہوں پھر کربلا پہنچ کے ذمہ داریاں مقدیاں نہیں ذمہ داریاں فتح ہوئیں شاید کہ نام نہ چنگا لگے نہ ہی لگے تو میں پڑھتا چونکہ جڑے بندے زواری تے گئے ہو نا اکثر جائیں گے ہوتے ایک شعر لکھیا ہوں نے کربلا مولا کہ کربلا آمدن کمال نیست کربلا پہنچنا کمال نہیں پہنچیا تو شمر بھی کربلا جگہ ہے جگہ ہے پہنچیا تو خولی بھی کربلا آئی پہنچی تو عمر صاحب کی فوجی کربلا آئی کربلا پہنچنا کمال نہیں کربلائی است کمال است کربلا پہنچ گئی یا ہو جا یا حبیب ہو جا اے کمال ہے تیرا کردار بھی تو بدلے یا مزاج حر پیدا کر یا مزاج حبیب پیدا میں بڑا کمال یاد جملہ ہے مولوی کوثر نیازی صاحب نو اللہ بخشے اہل سنت دے بہت بڑے عالم گزرے بہت بڑے سکالر ہیں آج بھی کسی ادبی تقریرہ سننی ہوئے نا تو یوٹیوب تے مولانا کوثر نیازی صاحب نو سماعت کرو اے وزیر رہن بھٹو دے زمانے چ مذہبی امور دے انہاں نو یوم الحسین چ دعوت دتی گئی اج بھی لاہور چ میں دو دفعہ اس پروگرام چ خود حاضری دتی ہے یوم الحسین منایا جاندہ ہے قزل بادشاہ دی رہائش تے 73 فرقیاں دے علماء سڈے وین
ہر عالم اس سپیکر تے کھڑا ہو کے دستے کہ ساڑھے عقیدے جو حسین کیا ہے آئے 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 تھوڑی جی توجہ سر محلے بارہ اندھا نے اتھے باری آگئی قبلہ کوثر نیازی سا اہل سنتا مگر آج تاہی انہوں نے جملہ ساڑھے سینے تے نقشے انہوں نے جملہ کیا توجہ کرے ہے یہ جملہ نال لے کے بنیے انہوں نے کہا جی میں اتنا کہوں گا حسین کے بارے میں کہ کیا کہنے اس علی کے جس نے دین کو حسین جیسا بیٹا آئے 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 ہر حسین دے اللہ دار دے حق بلند ہونے چاہیے کیا کہنے اس علی کے جس نے دین کو حسین جیسا بیٹا دیا بڑا جملہ ہی بڑا قیمتی جملہ پڑھ کے لے گئے پچھو حافظ کے فیت حسین عمر ہوم دا خطاب آئی سرمایہ ملت جعفریہ انہا کیا بان عزیبا کیا جملہ کہا کہ اس علی کے کیا کہنے جس نے دین کو حسین جیسا بیٹا دیا شکر ہے مان تو گیا نا باپ اچھا ہو تو بیٹا اچھا ہوتا ہے کیا تو اندر باہر والے باپ اچھا ہو تو بیٹا اچھا ہوتا ہے واپس آؤ ایک اعلان اور بھی کر دے کیا کہنے اس ابو طالب کے جس نے دین کو علی جیسا سنا دیو دکھر دے مومنین دور دور تو آئے ہو سبحان اللہ سبحان اللہ اچھا دوبارہ کم لمحہ نہ ہو جائے کیا کہنے اس علی کے بس اتھے ایک ربائی بھی نجم افندی نے لکھی ہے وہ بھی تو انشاءاللہ ایمان دی ولا دی بالکل تازگی دے سی اور انشاءاللہ علی والا قرار نہ پاسی انہاں لکھے حیدر ہوں کہ حسنین ہوں کہ سجاد خدا ہوں کیسی معصومین دی رو بھائی حیدر ہوں کہ حسنین ہوں کہ سجاد خدا ہو باقر ہوں کہ جعفر ہوں کہ مولا رضا ہوں جواد تقی ہوں کہ نقی مست دعا ہوں سرکار حسن عسکری انجم مقبا ہو یا مہدی آخر بھی غیبت میں چھپا ہو ہر جزم یہ جا کے غالب سے ملے گا ہر فرد کا شجرہ ابو طالب سے ملے گا سبحان اللہ جنت بھر دے کیا بات کیا بات اللہ تعالیٰ مہربانی سدا جیو ماشاءاللہ ایک صلوات پڑھو بلند آواز اللہ صلی اللہ محمد میں ایک روایت اور پڑھ لوں بہت بڑے نایاب خطیب قبلہ علامہ ریاض حسین رضوی صاحب خدا سلامت رکھے آگئے تے انشاءاللہ وہ ایڈے قیمتی ہیں انہوں نے سنن واسطے میں پہلے سننا پڑھوں قیمتی چیزیں مفتی تو نہیں لبتی لہذا تھوڑی جی قیمت تو انہوں دیمنی پہنسی انشاءاللہ چھ ربیع الاول پیر غیور شاہ صاحب انہوں نے حاضری ہو سی اور 26 صفر انشاءاللہ اسے دکھڑ دے وچ صبح 10 بجے انشاءاللہ بار بار آخر ہیں تو انشاءاللہ میری حاضری ہو سی تواڈی توجہ ہے زمندار شخصیت پہنچ گئے اور اہل سنت دی روایت ہے کوئی سنی بھائی بیٹھو ہوئے تو اپنے علماء کو پوچھے اور اتفاق کیسا ہے کہ روایت دی راوی بھی بی بی ام المومنین حضرت عائشہ ہے بی بی آدھی میں گھر بیٹھی ہاں تے پاک پیغمبر آگئے انہاں پوچھے عائشہ گھر بیٹھ کوئی کھاون دی شے پئی ہے میں تھوڑی جی بھوک محسوس کر رہے بی بی نے آکھا فوراں تو کوئی شے نہیں تے تھوڑا انتظار کر لو تے میں ہنے تیار کر کے پیش کر دیں گے شکر ہے تہاڈی بھی توجہ ہونی ہے سرکار فرمائے اتنا وقت نہیں فوراں کوئی شے نہیں تے میری کملی مبارک میں نے چاہ دے کملی جان دے ہو یا ایوہ المزملو اے میرا کملی اوڑنے والا رسول او دے نال بھی ایک صورت ہے او مولویاں کدھی نہیں پڑی یا ایوہ المدسرو
او میرا چادر اوڑھنے والا رسول پتہ نہیں کملی یاد کیوں ہے چادر یاد کیوں نہیں کملی اس وقت یاد ہے جو کملی ایک کلے مصطفیٰ ہے چادر تا بھل گئی ہے بیتے بندن پاک موجود سبحان اللہ باڑیاں نسلہ آباد ہو بہت میرے بات میری کملی مبارک چادے میں کسے اور گھر جاواں میری زمان تو سمجھ ویسے بڑی سوکھی جائی میں کسے اور گھر جاؤں بی بی ام المومنین کے سرکار اور کدے جاسو ہو سکتا ہے اتھے بھی کوئی شے نہ پئی ہوگا ترکڑے ہو گیا فرمایا میں عام گھر نہیں جا رہا جے تو الہ بیت فاطمہ میں اپنی بطول کے گھر جا رہا سرکار ہو سکتا ہے اس سے بھی کوئی شائع نہ ہوئے فرمایا ایسا میں اس گھر خامنہ ورسے نہیں جا رہا کیوں جا رہے ہو فرمایا انظروا الی الحسن والحسین اتنے میں حسنین نو ویکھا میری بھوک ختم ہو جائے اللہ اکبر اللہ اکبر صدا جی اور توانی نسل آباد ہوں سرکار بی بی دے گھر آئے جلدی جلدی تھوڑے جے میرے ساتھ دے بی بی دے گھر آئے حسنین نظر نہیں آئے بیٹی حسنین نہیں نظر آ اہل سنت دی روایت ابن ابی حدید معتزلی نے لکھی سرکار فرمایا گھبراؤ نہیں میں ہونے بچیاں تلاش کر کے لے ٹردے حدیقہ بنی نجار پہنچے ایک بہر باغ مدینے تو اتھے پہنچے صحابہ کرام بھی نال سرکار فرمایا آؤ ویکھو میرے بچیاں دی عظمت صحابہ نو آکھیا آؤ ویکھو میرے پتراں دا مقام تو سمی دھیان کرے روحانی طور پر باغ بنی نجار پہنچو کیا منظر صحابہ کرام نے ڈٹھا حضرت جبرائیل پر پھیلا کے زمین تے بیٹھا ہے اے جاگو حسین نال پیار کرن والے اور جبرائیل دے پر بے زہرا دے لال آرام فرما اچھا صرف آرام نہیں فرما رہے نال جبریل ایک قصیدہ بھی پڑھ دا دے بہار الانوار دی 17ویں جلد جبریل دا قصیدہ لکھی ہوئے میں بغیر سوزیاں دے پڑھوں ہاں تھوڑی جی میری مدد کریا ہے نیاز حسین سنا ماں جی واہ واہ مٹھی ہوگی قصیدہ بڑا کمال نے دے پڑھے ابھی جبریل ہے فتوہ تا نہیں میں لگ سکتا پہ جبریل کو شیعان دا ذاکر آئی جبریل کو شیعان دا مولوی آئی یہ تو فتوہ کونے نہ دے سکتا جبریل اللہ دا امین فرشت ہے جبریلو ہے جڑا تری سفارے اتو لے کے باپ نبی دے آئے جڑا ایدی زبان دے شک کرے او اسلام دو خارج ہے ہون جبریل دا قصیدہ پڑھا بھائی حسنین تے چھا بنا کے سما کے نالا دا بیٹا فل جنت نہرن باللبن لعلی والحسین والحسن کل من کانا محب لہم دخل الجنت پہ بیلے پتن توجہ جبریل آتے او لوگو اللہ جنت دے گے دو دو دی نار بنائیے جیتا مالک یا علی ہے یا علی دے دو مدر ہے آئے آئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دو تو بڑا مانگ ہے سرکار جبریل بڑا مانگ ہے دو تو اللہ کرے اتھے شالہ ہی ہو جی حکومت نہ ہوگا اتھے تو سرداری سیدہ بادشاہ ماں دی ہے حسنین کریم مین دی جاگیر ہے لیکن جبریل نال اس تو دی قیمت بھی دسی ہے دینو ایتھو دا کلو مفت نہیں لبدا او جنت دے مفت پیمن دے چکرن پتا ہے پھرتا ہے جبریل آدھے اس دو تی اللہ ہی کا قیمت رکھی ہے کل من کانا محب لہم دخل جنت دے بیر پتر جنت دے دو تو پیمنے علی نال بھی محبت رانا علی دے تو بیانا روایت بڑی کمال ہے بس آخری منٹ سرکار نے جبریل دے پراں تو حسنین نو چاہ کے اپنے موڑے دے دے بار رحل نبوت دے قرآن امامت آ چاہ کے واپسی مدینہ دے رخ کی مدینہ دے موچے دے مسجد نبوی دے بوئے دے دو بڑے نامور صحابی کھڑے بڑے معروف صحابی حضرت ابو ایوب انصاری جنہ دے بوئے دے سرکار دی داچی بیٹھی آئی یاد آیا اس نے پہلا میزبان مصطفیٰ حضرت ابو ایوب
دوسرے صحابی حضرت خلیفہ اول جناب ابو بکر یہ دونوں صحابہ کھلوتے ہیں تے ادھو سرکار آئے پاک پیغمبر دے موڈے تے ایک پاسے لو لو ایک پاسے مر جان اب ائیے خدا شاید انہاں دے دل وچ محبت پیدا ہوئی ابو ایوب اگے ودیا جڑے آ جو سارے اکو جہے کوئی فرق نہیں ان چاروں میں توجہ کریا ہے میرے بعد قبلہ بھی ادی وضاحت کر دے سر بھج پیا حضرت ابو ایوب اس کے سرکار مہربانی کرو اے جنت دے مالک بچے میرے موڈے تے جب آئے تھوڑی دیر میں بھی شہادت لے لی پر میں نہیں ایتھے ٹھیک قبلہ صاحب بیٹھے اور کو مولانا صاحب بیٹھے ہیں عرب دا ایک قانون ہے کہ وضع و شے علی محلے ہی فہو عدل کسے شے نو دی جہ تے رکھنا یہ عدل ہے بے شک بے شک ہائے ہائے جاگو جاگو سائیں گئے ہو کسے شے نو دے مقام تے رکھنا یہ عدل ہے و وضع و شے علی غیر محلے ہی فہو ظلم کسے شے نو دی جہ تے نہ رکھنا یہ ظلم ہے اے قرآن مجید نو اتے رکھنا عدل ہے نعوذ باللہ برابر رکھنا ظلم ہے علم پاک دی جا چھت ہے اتے رکھنا عدل ہے زمین تے رکھنا ظلم ہے جو جس دی جا ہوئے اتے رکھنا عدل ہے اتے نہ رکھنا ظلم ہے اب وہ ایوبا دکھنا سرکار مہربانی کرو تھوڑی دیر واسطے اے بچڑے میرے موڈے تے جب آئے جا کو اللہ لالے باہر آئے نبی فرمائے نہیں نہیں مجبوری ہے جلے تائے باری آپ کے اس میں چلے ہو فرمائے نہیں عادل ہی ہو بڑھ رہے نعمل حامل آمل مر راکبان عدالت ہی ہو بڑھ دی ہے جتنے چمیون آلے عظیم ہیں اتنا چاوان آلہ ہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ